وقتی هزی پارستن اجن یک جیا ام نها جهان حقا اختار دگرن جبو کو ام جهان جبه ترونه بپاریدن جبه حکومتی داعش بپاریدن ام نها لبه داره حیات داویه لبر خود دن ام جبو کو بگینن ریا گشتی بر کلمه داره داعشی هنر داعشی دن گردن اب داعشی خطری خاص سر جهان همو چه نکرد جبو کو ام جهان جبا خطری خلاص بکرد ام بکر دنگ جهانی ام بداره با داعشا ام پرستن دکن جبو کو زندان نفلدن ام جبو بیا که حیات نهار بر برخد ام دروشه ام پرستنا زندان ردن ام حیات دقا داوی جی زندان اختار و پرتجی داعشی تدرحنا ام بپاریدن جبو اوی حمو جهان جاب خالبه بکه حیان اختا خایفون داوی جی ام لبر برخد جبو کو ام حمو مرباهی بپاریدن جبر کو ام وقت یک فسد بیزن ام هدا جهانی نه ام پرستنا مرباهی دکن ام نگوری ویبن ام حیات داوی بپاریدن جبو کو قتل عام سرگلی مچه نبن ام نبی داره ببر خدانی دکن ام حیات داوی جی بپاریدن اب دروشه ایریش پردشوار به پردشوار حکمت آدم کیا شما پردشوار و چتن و ایریش ما دکن ام نبی داره ام برخوا بدن چه قلبی تو متیارن و او ایریش ما بگه ام لبر برخوا بدن ام جهان جمعه خطری های بپاریدن لی گرک جهان جامع خلبه بگه حکمارا دستک بر جبو که بکاربن پرستنا جهانی بکر چشم بخواستن ام حیات داوی آمدنه پرستنا گل خواب کن دست گفتی گل خواب پاریدن ام هر تم جبر آمده بن ام هر تم لسر بر خدمشن حیا نختا خلا خوی داوی